علي حقه بالحرب يتباهى يتباهى. ويلكم مايك ويتصدر من الأراضي المنبجية، وصعد للمايك معروف عنكم الشام رامي السوري، حارس منبج الأبية وبطل 997 يا بعد عمري. طبعا هاي الطلعة لعيون ابن ام الزلزال المنبجي زاد ابو هاني الدرعاوي، ولك اخ القحب السحاب الحموي من شاد براقي اختك وقال لها انت شادود واطلع سب الخوة. ولك اخ القحبة تعرف انا زفت ايش بدي اسوي بنسوانك؟ بدي اطعن واحدة واحدة يا اخ القحبة. اليوم انيج امك على الفنينة وادحش الطيسة الغنينة، وتجي اختك صاحبتي الحنينة وادحس عين بيها وتقول لي ولك ادحس امام الليلة من نيشاتك الكريمة. اليوم اطلع اختك على الدراب وادحش بكسر الصمة التراب، وتقول لي بعد ادحس دحس حتى الخصاوي حباب. اظل اتفنن بيك وبعائلتك السكسية، اولك ابن الدودكية، الى خلي امك تتعلم درس فنية، وتجمع كل المدرسين وتفتح كسها وتقولهم تعالوا وادحسوا الي، ويخلون بكسها المية وتجي الحجية وصعدها بالكية، واخليكم كلكم تعتبون علي، وانطيها 1500 وطالع من كسها السحلية، واشد براطم كسها عالدعامية. اولك اخ القحبة واخلي اختك على عير تبات، وطالع من كس امك الحشيش والنبات، وتجمع كل البنات وتقول لهم هذا عيري كلش حلو ما بيه حسرات. يجا خالاتك ويا عماتك وطلع من طيازتهن الباتريات، وشدان عالصيفة وحتى يجي أديب ابن خليفة، وخليه يدحش بطيازتهن السفيفة، ويظل خواتك عاشقات ايري ولا وحدة من عائلتكم تدور غيري. تعال نيك امك انا والجيش، وطالع من كس امك حبات الفتيش. تعال نيك امك انا وشاوي، وطالع من طيز امك البلاوي. ها تعال نيك امك حنان، وطالع من كس عود الرمان. تعال نيك امك وبزب مراد على مدار، واختك على ايري عبتندار. تعال اضرب اختك بالغزيفة، وطالع من كس الوسخ وجيفة. خلع ملع على خواتك كامل لانزل يا ابن القحبة، اللي انزل نزلة النسر ونيتشن صبح وظهر. تعال حط اختك على الدوار، والرايح والجاي يخلع فيها ابن السكسية الرومانسية. تعال والله لعلي وطير، وادحش بكس امك الحصير والافتيل، ونيتش اختك عند البير، ونتف كس اختك مثل العصافير. بشيل وبحط وبنقع بطيز اختك اخ القحبة. والله لا حط، تعال حط اختك على البلكون، واشلعها السنتيانة والكلسون، واشنق غيرها الملعون، وادحش بين فخاذ اختك ولك اخ القحبة السحاب الحموي. اذا عنيك اختك بزب الفيل، ضارب بطيز اختك زب الحنتير. ها كابس بكس اختك زب الخنزير. اذا عنيك اختك ليل مع نهار، اذا عنيك اختك بيار ابو السقار، اذا اضرب بطيز اختك يا عمار، اذا برك امك على يا همام، اذا نيك اختك هذه اللي اسمها هيام. ها اذا نيك بزب عادل اللي اسمه امام، الى نيك بالحمام، العمل نيك اختك بنص لبنان، الى نيك معمل الجبان، الى بركة على يا ابو روان ولك اخ القحبة، الى نيك امك اللي اسمها ريماس، الى نيك بير باتمان، الى انيك اختك بير ابو جبران، الى انيك اختك بوران، لنيك امك اللي اسمها مرام. ها الى انيك بير الفران، نضربها بير ابو غزوان، الى انيك اختك هذه اللي اسمها غفران. العنيك عند بياع الفران، العمل عنيك امك فوق الخزان، وراح نيك كسرتك الولعان، وراح نيك بزب هذا اللي اسمه عدنان، مدري نيك بزب سليمان، وادحش بكس امك زب الفنان، وبدانيك امك وهي عم تحضر كرتونها المفضل اللي اسمه سبايدر مان، وانيك بزب ماتمان، وراح خليها على اير تنام، وبترجع امك بتغلي نيكني كمان وكمان.